سلامن قسانتن نخلاتكم كبرات تخاتلتي إيرتريان ميديا نيتورك انقع نامناي لومي معلتاوي مدب زينانا بدهان مزاهم لومي ربع على 18 مقابيت 2026 عالمنا بحدث تفصامتات تقصلالا اتي اب ماكلاي مبرق زكاي زلو برتع كينات نملا زوبات رح زيكونس نعالم لخاوي تصتا اب زخفه حدغا زئتو حدثت مركعت حيزولا كمتي بقصالي ان اوربولكمن انغلصون اب مرتعتاتن چبطتاتن عالم لخاوين معكنا زينا كم بي بي سي رويترسن ذا جارديانن كالوتن زتمركوسه نايلوم على تحدثتي زيناتات بعمقوتن بسفيحون حيزنا لكم قريبنا لنا ام نايلومي زينانا اب لعلي تيل افيف زورده ناي كلاستر وي فحز بالميسايلاتن متقعتن سعبيناتون إيران نحادة سلاي ناي موساد زبالوتو سب بقتلت مغصعة اب لعلي كتما دوباين مدبر وتهدرات أستراليان زورده كبيد دبداب كمون أبطغا نيوكليراوي ممنج أو تسعى زوده أتتوكواسي بزرزر كنرئينا كسا مود أتا مسانا كتصنحو بخبر زقدم غازيت إنيا دانايت قبريواتي قدامي زينانا أوشت إيراني لوم علت 18 مقابيت 2026 معكنا زينا إيران بفلاي دما اتمس حلوة صورة إيران متأسسار كمزلو الزقلت مدبر تلفزيون تسنيم كمزة رقاقتو حدا زيغا إيران لومي بقتلت تقطعو اللوم إزي زينا بمعكنا زينا بي بي سي بيرشانون بصفحو تقاليحو يركب إزي بقتلت زتقزعو والكسب خورش خيفاني زبهال كوينو نفلما أوان أبتي بسنة 2025 أم مونغو إيرانن إسرائيلن زتخايدة ني 13 معلتات كويناتيو أب تحت غيداتيو إتي أب لعليو زغرب خصدما بزعباتهم آزيوم تنكفتو وتهدراوين بوتاتات إيران زغلت سئلتاتن مستيرا وحبريتاتاتن نأقلقلوت سللا إسرائيل وموساد أحليفو يبو زبليوم اتأزيو زقرم زرزر نايز زينا جن خورش بخمي بموساد كمز تململ زقلت تصابيو مع كان زينا تسنيم كمز حبرو ازول كسب نفلما اوان اب 2023 اب هاجرش ودنيو بسلالة اسرائيل تلاليون تتحيزون إذا دما اب انترنت بزوات اني حبارا وعدوت ويقعزو زواعوع قدس بمتواقيو تفتيمو دحرزي بحدا أبال موساد دحر مملمالو أب شدشتا زتفلالي هاجرات إيروبان أب مأكل كتمات تيل أفيفن نخلت عمتات زأكل صعو ناي سليا سلطانا وسيدو تواهيلوم إذا سلطانا مسوسادة دما سرحيتات نخفتم ناب إيران تلاقيخوكو أنت نبرا أم ود أتاقن تتحيزو لومي هوتو بقتلت حليفة لام نام نايلومي كالاي زينا وفتصامينا مسنساقر كم تتماز قلتنايو إسرائيل قبل علي حلافي تسأتا إيران زنبرة علي لارجاني ناي قتلت متقعتي مفتصاما يذكر لوم دما إيران نزحنا ناي مفداي بزبل قبل لعلي كتمات تيل أفيف حدا أزيو حدا قنياس هون متقعتي أكايدا لام منغستاو تلفزيون إيران بواقعي كم زتأمنون غازيت انيا بي بي سي أب يورساليم يولاند كنل كم زرقاقتاتون إيران تمالي ليتي ناب تيل أفيف زتاكوسوتو كلاستر بومبا إنيروم مع كان زينا رويترز لو ما عند على 18 مقابيت نمنستر عنا إسرائيل بمتقاس كم زفلتو بزمت قعتزي عبي سب أو كسارة وريدو له كل التزيقات إسرائيل بتي ميسايل أبز نبرو لهنس أب موداو بزتا زرو تفنجار بومباي هو تمسينو مالو بتوسخي منستر عنا إسرائيل لومي أبزوز أو مقلتي أبزن زحلف 24 ساعات راح بسنكي متقعت إيران 209 كل تنسبات قوسيلوم ناب هوسبيتال كم زاتو أرقاقيت لهم كابزم زو أصلو توم 4 أبدحان كنا تزركو بخوخون خلو اتو 177 دما قليل مقداتي زوردوم يوم نايتوم زترفو 11 سبات كنتات عناقنا زاقيت اي تفلتان رويترز بتوسخي إذو قينات كابز الجمر كسابلوم علت 18 مقابيت بدمر 3727 سبات اب إسرائيل بسنك متقعت قوسيلوم ناب هوسبيتال اتيوم اللوم إذ قطرزي اتو قينات كساب كندي قبل علي سلموين زيقاتات ما سيتي يورد كمزلو زرقي چبوط مرتعو يوم بخالو وغن التقينات ناب هاجرات وشمت عربون يسفح له مع كان زينا ذا جارديان ابتي بغازت انيا هانا إليس بيترسون زوات اتساب مركز بمقبار كم زحبرو حبرات إمارات عرب داغماي كال كبيد ليتي أحلفا لام إيران قبل علي حبرات إمارات عرب زكايدتو دبداب ميسايلاتن دروناتن ناي مهدا زغون ملكت آير آين دبي اتاناي قدم ناي تزوبا وحست جنة تباهيلا اتفلق زنبرة دما لومن وكو أم ماكل اتفلوت ناي بحري زوبا حيالو برتو عدمت انتوك تكسمع حديرون بتوسخ دما شدشتو تهدراين هليكوبترات بتحت زبالة بالرخة قبل علي تبحري كنك أسا ترعين
እቲ ዝበኣሰ ግን እቲ ኣብ ልዕሊ ነበርቲ ዝተፈጥረ ራዕዲ እዩ ትማል ለይትን ሎሚ ንጉሆን ኣብ ሞባይል ናይ መላእ ነበርቲ ዱባይ ሓደጋ ሚሳይላትን ድሮናትን ከም ዘሎን ካብ ሞስኮታትን ክፉት ቦታታትን ርሒቆም ናብ መዕቆቢ ከኣትዉ ዘጠንቅቕ መልእኽቲ ክድወል ሓዲሩሎም ማዕከን ዜና አልጀዚራ ሎሚ ዝዘርግሖ ቪድዮ ከም ዘርእዮ ኣብ ሰማያት ዱባይ ሚሳይላትን ድሮናትን ብጸረ ነፈርቲ ክጭፍልቃን ከለዋ እቲ ዝነድድ ዝነበረ ፍንጫል ልክዕ ከም ዝናብ ኣብ ልዕሊ እቲ ኣህጉራዊ ማእከል ዋዕላታት ዱባይ ክዘንብ ተራእዩ ሚኒስትር ምክልኻል ሕቡራት ኢማራት ዓረብ ሎሚ ንጉሆ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኣብ ዝተፈላለዩ ቦታታት እቲ ሃገር ዝተሰምዐ ድምፅታት ጸረ ነፈርቲ ስርዓታትና ንባላስቲክ ሚሳይላት ከምኡውን ነፈርቲ ኩናታትና ንዝተተኮሳ ድሮናት ኣብ ልዕሊ ኣየር ዝዘዋወራ ተተኮስትን ከፍሽልኦ ከለዋ ዝተፈጥረ እዩ ክብል ኣረጋጊጹ እቲ ሚኒስትር ብተወሳኺ ኣብ ዘውፅኦ መግለጺ ኩሉ እቲ ናይ ምፍሻል ስርሒት ዕውት ከም ዝነበረ ሓቢሩ ዘ ጋርዲያን ኣብ ጸብጻቡ ከም ዝገለጾ እቲ ኩናት ምስ ተጀመረ 10ታት ኣሽሓት ቱሪስትን ነበርትን ካብ ዱባይ እኳ እንተሃደሙ ብዙሓት ድማ ኣብታ ከተማ ተሪፎም እዮም ኣብዘን ቀረባ መዓልታት መራሕቲ ዱባይ ነቲ ናይ ውሕስነት ስምዒት ንምፍጣር ብምፍታኖም ገማግም ባሕሪ ኣብያተ መስተን ኣብያተ ብልዕን ዳግማይ ብሰብ ክመልኣ ጀሚረንን ግናኸ እቲ ሎሚ ለይቲ ዘጋጠመ ደብዳብነት ወቅትን መጥቃዕትን ዱባይ ገና ኣብ ቅድመ ግንባር ናይ ኩናት ምህላዋ ዘርኢ ተሪር ዝኽሪኡ እቲ ኣብ ልዕሊ ሕቡራት ኢማራት ዓረብ ዝወረደ መጥቃዕቲ ንዱባይ ጥራሕ ዘይኮነስ ንመደበራት ወተሃደራት ወጻኢ እውን ዕላማ ገይሩሎ ማዕከን ዜና ዘ ጋርዲያን ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣውስትራልያ ሎሚ ዕለት 18 መጋቢት ከም ዝገለጸቶ ኢራን ኣብ ልዕሊ እቲ ወተሃደራት ኣውስትራልያ ዝርከብሉ መደበር ኣየር ኣብ ኢማራት መጥቃዕቲ ፈጺማ ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ አንቶኒ አልባኒዝ ሎሚ ብወግዒ ኣብ ዝሃቦ መግለጺ ነዚ ዜና ኣረጋጊጽዎሎ ብመሰረት መግለጺኡ ሓደ ናይ ኢራን ተተኳሲ ልክዕ ኣብ ደገ ናይቲ 100 ኣባላት ሰራዊት ኣውስትራልያ ዝርከብሉ መደበር ኣየር አልሚንሃድ ዝርከብ ጽርግያ ወዲቑሎም ቀዳማይ ሚኒስተር አልባኒዝ ኣብ ወተሃደራት ኣውስትራልያ ዝቆሰለ ከም ዘየለ እኳ እንተገለጸ እቲ ፍንጀራ ግን ባርዕ ሓዊ ብምልዓሉ ኣብ ሓደ ናይ መንበሪ ብሎክ ከምኡውን ትካል ሕክምና ቀሊል ጉድኣት ከም ዝወረደ ኣረጋጊጹ እቲ ዝወደቐ ተተኳሲ ሚሳይል ድሮን ንጹር እኳ እንተዘይኮነ አልባኒዝ ግና ስርዓት ኢራን ኣብ መላእ እቲ ዞባ ብሃውሪ መጥቃዕትታት የካይዳ ኣሎ ክብል ኮኒንዎሎ ኣውስትራልያ ኣብዚ ኩናት ብቐጥታ እኳ እንተዘይኣተወት እዚ ግን ኣብተን ቀረባ ሰሙናት እቲ መደበር ዕላማ ክኸውን ንኻልኣይ ግዜ እዩ ኣብ ቀዳሞት መዓልትታት ናይ ዝግጭት እውን ናይ ኢራን ድሮን ኣብዚ ትካል ወዲቓ ከም ዝነበረት ይዝከር ኣብ ካልእ ግንባራት ናይ ኩናት እውን ብርቱዕ ምንቅስቓሳት ይካየድ ኣሎ ማዕከን ዜና ቢቢሲ ሎሚ ከም ዘፍለጦ ሂዝቡላህ ናብ ሰሜናዊ እስራኤል ዝገብሮ ናይ ሮኬት መጥቃዕትታት ለይቲ ሙሉእ ቀፂሉሎ እስራኤል ብወገና ኣንጻር እቲ ንኢራን ዝድግፍ ዕጡቕ ጉጅለ እትገብሮ ወፍሪ ብምሕያል ኣብ ማእከል ርእሰ ከተማ ቤይሩት ዓብዪ ፍንጀራ ዘስዓበ ደብዳብ ነፈርቲ ኣካይዳ ብተወሳኺ እስራኤል ኣብ ደቡባውን ምብራቃውን ሊባኖስ ደብዳብ ትቕጽላላ ካብዚ ብዝተፈልየ እቲ ንመላእ ዓለም ዘስግእ ዘሎ ሓድሽ ዜና ግን ንጉዳይ ኒኩሌር ዝምልከት እዩ ሓላፊ ኣህጉራዊ ትካል ጸዓት ኣቶሚክ ዝኾነ ራፋኤል ግሮሲ እስራኤልን ኣሜሪካን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕትታት ኣብ ዝቕጽላሉ ዘለዋ እዋን ዝኾነ ሓደጋ ኒኩሌር ንኸየጋጥም ኩሎም ወገናት ዝለዓለ ጥንቃቐ ክገብሩ ብተደጋጋሚ ጸዊዒት የቕርባሎም እቲ ስጋኣት ናይ ብሓቂ ምዃኑ ዝገልጽ ጸብጻብ ከም ዝሕብሮ ትማል ሰሉስ ምሸት ሓደ ዘይተፈልጠ ተተኳሲ ልክዕ ኣብ ጥቓቲ ኢራን ዝርከብ መመንጨዊ ኒኩሌራዊ ጸዓት ቡሽሄር ብምውዳቑ ዛጊት ብዛዕባ ዘውረዶ ክሳራ ዝትዋህበ ጸብጻብ እኳ እንተዘየለ ግን ዓለምና ኣብ ኣፍ ደገ ሓደ ዓብዪ ኒኩሌሳዊ ጥፍኣት ትርከብ ምህላዋ ዘመልክት ሓደገኛ ፍጻሚ ኮይኑሎም ክቡራት ተኸታተልቲ ኤርትራያን ሚድያ ኔትወርክ እዚ ሎሚ ዕለት 18 መጋቢት 2026 ዘቕርብናልኩም ሓቅታት ከም ዘርእዮ እዚ ኣብ ማእከላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ኩናት ናብ ዝበኣሰን ዝሰፍሐን ደረጃኡ በፂሑ ይርከብ ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ክላስተር ሚሳይላት ብምትኳስ ህይወት ሰላማውያን ሰባት ክትወስድን ብኣማይ ዝቁፀሩ ከተቕስልን ከላ ካልእ ድማ እስራኤል ኣሜሪካን ኣብ ውሽጢ ኢራንን ሊባኖስን ዕላማታቶም ይቕጽሉ ኣለዉ ኣብ ርእሲ እዚ ከተማ ዱባይ ዳግማይ መጥቃዕቲ ወሪድዋ ራዕዲ ኣብ ልዕሊ ቱሪስትን ነበርትን ሰፊኑሎ መደበር ወተሃደራት ኣውስትራልያ ድማ ዕላማ ኮይኑሎ እዚ ኣብ ጥቓት ኒኩሌሳዊ መደበር ቡሽሄር ዝወደቐ ተተኳሲ ድማ ነቲ ኩናት ናብ ዘይተኣደነ ዓለም ለኻዊ ስግኣት ክብ የብሎሎ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ኣብ ሓቂ ዝተመርኮሰ ዜናዊ ፍጻመታት መዓልታዊ እናተኸታተልና ከነቕርበልኩም ኢና እዚ ሎሚ ዘቕረብናዮ ሰፊሕ ዜና መሳጥን መሃርን ኮይኑ እንተረኺብኩሞ ነቲ ቪድዮ ላይክ ብምግባር ንፈተውትኩም ሼር ብምግባር ከምኡውን ንቻነልና ሳብስክራይብ ብምግባር ደገፍኩም ክትገልጹልና ብኽብሪ ንላቦ
ንስኹም ከክቡራት ተኸታተልቲ እዚ ኢራን ኣብ ልዕሊ ቴል ኣቪቭ ዝተጠቐመትሉ ናይ ክላስተር ሚሳይላት ነቲ ኩናት ንምብኣስ ዝገብሮ ጽልዋ ከመይ ትግምግምዎ? ዱባይ ከ እቲ ኩሉ መጥቃዕትታት እናወረዳ ውሕስቲ ማእከል ንግዲ ዝብል ስማ ክትዕቀብ ትኽእል ዶ ትብሉ? ሓሳባትኩምን ርእይቶኹምን ኣብ ኮመንት ኣካፍሉና። ሰላም